ثقافت تي اهو مان ضروري سمجهيس ته سنڌ جي آخري ساهه واري رڳ سنڌو درياء تي نڪرندڙ ڇهه ڪئنال بابت هن قوم کي جاڳايان، هن قوم کي جاڳايان ته سنڌ جو هي آخري حق کسڻ جي ڪوشش ڪئي پئي وڃي ۽ سنڌ کي پرچل بڻائڻ جي لاء هن جي ڪوشش ڪامياب ٿيڻ ناهي ڏيڻي. او سنڌيو! اي سنڌ جا غيرتمند سنڌيو! سنڌ جا پڙهيل لکيل نوجوان سنڌيو! سنڌ تي سنڌ جا پڙهيل لکيل نوجوانو، ادبي دانشور، سنڌ تي سنڌ جو پاڻي پيئڻ، سنڌ سنڌ جو سنڌ جي پاڻيء مان سستي پکڙندڙ صحافيو، جاڳو، جاڳو هڪ آواز ٿي پئو ۽ منڍ منڍ ۾ ملائي سنڌ جي مالڪي ڪريو، نه ته تيل، گئس ۽ تيل وانگر سنڌ جو پاڻي به وڪامجي ويندو، سنڌ جو پاڻي به وڪامجي ويندو. جناب صدر، آئون توهان کي ٻڌائيندو هلان ته سنڌ سنڌو درياء جو پاڻي جي سمنڊ ۾ ڇو نٿو کائي ته ڪراچي، ٺٽو، بدين ۽ ڪراچي جون زمينون ڳائيندو ويندو ۽ درياء جو پاڻي